la suite. كاين instrumentation et microélectronique 1.7, mathématiques 1.7, mécanique et énergétique 15.6. Donc يعني انا لا سويت كلها الا شفتي ميكروبيولوجي انزيمولوجي نيوتريسيون مي هضرنا ديجا على نوروسيونس فيزيك شيمي دو لا ماتيère des matériaux plasma optoélectronique, production automatisée, procédés et traitement de l'énergie électrique, science du bois, d'accord. كلهم كل واحد 9 36 15 6 15 6 36 31 5 36. دونك خصك تعرف لا ديسيبلين ديالك. الا كنت غطلب ان دويا اون انسكريبسيون في ان دويا ولا ان دوي سي خصك تعرف ايغالمون بان لا دات ليميت دو ديبو ديال لو دوسي دانسكريبسيون تتبدل على حسب لا برونش، على حسب لا ديسيبلين اللي تختار، ماشي كلهم عندهم نفس لا دات. تري امبورطون اللي خصكم ديرو بين عينيكم. Le 2SS, qui est audit et conception des systèmes d'information, automatique, traitement et transmission de l'information, génie protéique, industrie laitière, information scientifique et technique, informatique double compétence, ingénierie mathématique et outils informatiques, magie, management, magie, c'est MAGI, management ou génie et instrumentation électronique, matériaux, bois et mise en œuvre dans la construction, production et automatique industrielle, ressources naturelles, environnement. Donc كلهم هادو خصكم تشوفوا مع les services de la scolarité وخصك au moins هذه هي لا دات ليمين، هاد لي دات اللي هضرنا عليهم ديال 19 6 15 6 1 6 1 6 1 6 1 7 19 6 19 6 19 6 19 6 34 19 6 36. هذا خصكم تعرفوا بان مثلا في لي زونيفرسيتي خصك على الاقل 10 جور افون لا دات ليميت دو ديبو دو كونديداتور. مثلا الا كان 30 36 ما تستناش انت باغ اكزومبل انت تصيفط لهم في سميتو ميم سي لا دات دو تامبون فوزون فوا، راه خص 10 جور افون لا دات ليميت دو ديبو دو كونديداتور، يعني يوصل لهم قبل من هاد لا دات. دونك انت الا كنتي باغ اكزومبل لا دات ليميت هي 36 95 خصك انت تصيفط هذيك قبل تصيفطها في لو 15 وقبل من لو 20 تصيفطها باش توصلهم قبل من هاد لا دات. هادشي اللي تنقول لكم انا. Mais prenez-le en considération s'il vous plaît. تاني حاجة اللي بغيت نهضر فيها هو أن كاينة également ce qu'on appelle l'université des sciences sociales Toulouse 1. كاينة تقدروا تدخلوا تشوفوا ce qu'on appelle l'école supérieure universitaire de gestion. École supérieure universitaire de gestion. اللي تسموها ESUG. ESUG. Donc, elle dit également c'est une très bonne école. Donc, l'université des sciences sociales Toulouse 1. Donc, Université des sciences sociales Toulouse 1 ou l'école supérieure universitaire de gestion. D'accord? Par exemple, que ceux qui veulent faire par exemple une maîtrise de sciences et techniques comptables et financières, je crois que l'université ou l'école sont une bonne école pour la discipline, la comptabilité et la finance. Une dernière chose avant d'aborder autre chose, بغيت نهضر لكم ونقول لكم مثلا جاتكم الانسكريبسيون. الا جات الانسكريبسيون خصكم تعرفوا بان تتقاد لو دوسي دو فيزا. هذوك لو دوسي دو فيزا ديالك تتوجد فيه كاع لي شوز، لو دوسي يعني هذوك لي غارون لي مويان فينانسيي ديالك، تتكون فيه لا بريزون شارج، تدي هذاك باغ اكزومبل تمشي لوفيس دي شونز اللي تيسمح لك باش دير لو ترونسفير ديال المونطون اللي خاص بلي زيتيديون، خاص هادشي تديرو في الرباط. دوك تتوجد كلشي هادشي.
Donc, في le cas ديال les universités françaises ou la demande de visa français بوحدها لا هو لا فرنسا بحال لا بلجيك بحال لا فنلند بحال لا سويد بحال امريكان بحال كندا غير في انها في نفس النهار تعطيك لا ريبونس لا سويس دابا هذا ستان ريزومي لا سويس خصك تدفع 2 موا 3 موا خصك دير واحد 2 موا 3 موا قبل ما لا دات اللي دايره معاك لونيفرسيتي تكون في لا سويس تري امبورطون والفيزا ديال لي زيتيديون لي فيزا ايتود تتجي من لا سويس ما تتخادش من القنصليه ديال سويسرا في الرباط يعني في المغرب تفهمنا مي تدير اون دوموند دو دوسيي اون دوموند دو فيزا étudiant suisse تيشدو هما لو دوسي الكونسي تيشد هذاك لو دوسي تيصيفطو لا سويس داكوغ تتجيك لا ريبونس ولا بيريود تاخد 2 موا حتى ل 3 موا دونك خدو هاد لا بيريود اون كونسيديراسيون الا تسنيتي غير بقات 1 موا ولا 1 موا يدمي يقدر يهزك الماء ماشي ضعتي في العام داكوغ واخا عندك اون انسكريبسيون دونك il faut prévoir 2 موا يدمي 3 موا انا نقولها لكم 2 موا يدمي 3 موا داكوغ ثاني حاجه فإلا بغيتي تابيي لا دوموند لو دوسي دو دوموند دو فيزا ديالك مثلا لا فرنسا ولا نابورت كيل بيي فإلا كان عندك باغ اكزومبل انت خدام مع ان ديبارتمون دو ريشيرش ولا عندك باغ اكزومبل شي واحد اللي يقدر يدير لك باغ اكزومبل ان سوتيان مورال بوكو بلوس كو فينونسي مثلا يقدر شي واحد تعرف خدمتي باغ اكزومبل في ان ديبارتمون دو ريشيرش سيونتيفيك ولا كنتي مثلا دوزتي كنتي في اونتربريز اللي عندها فارماسيوتيك ولا بيولوجيك داكور فيقدر هذاك لو ديريكتور الا كنتي معاه مزيان يقدر يدير لك une demande adressée le consulat ou adressée à monsieur le consul مثلا يقدر يدير فيها مثلا madame le consul ou bien monsieur le consul général peu importe c'est madame ou monsieur j'ai l'honneur de vous écrire pour intercéder auprès de vous en faveur de monsieur tel qui doit poursuivre ses études de maîtrise, par exemple en biologie cellulaire, à l'université telle ou telle, par exemple l'université Aix-Marseille 2, ou l'intéressé a obtenu l'accord de son inscription et a constitué le dossier administratif que vous exigez pour l'obtention d'un visa. Aussi, je vous prie, monsieur, madame, le consul, de satisfaire sa demande, d'autant plus que la date limite de l'inscription au service de la scolarité est fixée au 30 septembre. D'accord. En attendant, veuillez agréer, madame, monsieur le consul général, nos salutations distinguées. Oui, Sénélique, par exemple, ويعطيك هذه غير un soutien moral beaucoup plus qu'autre chose. D'accord. الحاجة اللي بغيت نهضر فيها دابا هي أن دونك هضرنا على l'université Lausanne وقلت لكم بأن l'université Lausanne c'est une très bonne université. D'accord. Ou le formulaire pour l'obtention d'une autorisation déjà كم تعرفوا واحد المسألة تفكرتها بواحد لا ليتر هنايا فكل université en même temps تتوري كيفاش تتانسكرا تيصيفط لك الانسكريبسيون وتيصيفط لك ايغالمون لي زانفورماسيون كيفاش تلقى بلاصتك تلقى اون شومبر في السيتي يونيفرسيتير في الكامبوس يونيفرسيتير وتيعطيوك كاع لي زانفورماسيون ميم بور ان ستاسيونمون بور سو كي اون فواتور مثلا الا كنتي غتكون عندك اون فواتور ديجا تعطيك ان فورمولير بور لوبتونسيون دون اوتوريزاسيون دو ستاسيونمون تي اغلبيه وانا شفتها في لي زونيفرسيتي امريكان كنديان داكور شفتها بان كاين واحد ليسباس كبير واحد الساحه كبيره سي ان باركين اللي خاص غير بلي زيتيديون كاين باركين اللي خاص في لي زونيفرسيتي باغ اكزومبل خاص بلي بروف ولي زادمينستراتور اللي خدامين في الاداره داكور سيرفيس سكولاريتي سيرفيس دو بيداغوجي اي تو وكاين واحد الباركين اللي خاص بلي زيتيديون فديجا انت باش يكون عندك
هذاك اللي تسمى لو تيكي باش تستاسيوني خصك اون اوتوريزاسيون دونك تتعمر وتيتعطيك واحد سميتو نسيت يسميو واحد لو كود واحد لو كود تديو في الطوموبيله ديالك وتتخلص واحد كل يونيفرسيتي شحال تتخلص وتقدر تجيب لا فيتور ديالك وتستاسيوني في الباركينغ الا ما كانش عندك هذاك البيرمي وي سي ان بيرمي دو ستاسيونمون داكور ما تقدرش تستاسيوني دونك فاليونيفرسيتي دو لوزان بحال كلشي لي زونيفرسيتي اي حاجه مخلينها ضابطين الامور سي دي جون اللي تعجبوك بالاورغانيزاسيون ديالهم داكور فالانسcription de nouveaux étudiants pour l'obtention d'une autorisation de parkage هو اللي هضرت لكم انا عليه ديال لو ستاسيونمون داكور انا ديجا j'étais accepté également aussi bien في l'université قلت لكم ديال لوزان que في l'université ديال جنيف ونقدر نقول لكم voilà le bureau des immatriculations des systèmes attestation mais il faut تتعزل il faut t'es inscrit maintenant à l'université de Lausanne tu sais une attestation l'attestation c'est une demande d'acceptation c'est une inscription le bureau des immatriculations et des inscriptions atteste que monsieur tel ou tel est admis à l'immatriculation en vue d'étudier à l'université de Lausanne en qualité d'étudiant régulier dès le semestre d'hiver ou tu dis l'année d'accord l'école faculté des sciences. Conditions et remarques. Veuillez nous faire parvenir une photo de passeport. Donc, une fois l'université de Lausanne ou l'université de Genève, de Lausanne, Lausanne, d'accord? Une fois تصيفطوك l'attestation l'inscription بانك تي انسكريبت اكسبتيتي تيطلبوا منك واحد لا فوتوكوبي ديال الباسبور ديالك باش يعني تصيفطها لهم donc déjà كنت صيفطها لهم donc la présente attestation n'est plus valable au-delà du semestre mentionné ci-dessous d'accord يعني ان الا صيفطوا لك une attestation d'inscription بانك تختاريتي مثلا وما جيتيش في هذاك لا دات d'accord خاصكم تعرفوا بان هاد لاتيستاسيون ني بلو فالابل لانه هما باغيين تدخل في لو سيمستر ديفر فقلت لي هذا علاش قلت لكم تري امبورطون انا جو مي سوي في افوار باسكو جافي با لانفورماسيون كون جافي فوتر اج داكور فمشيت وكان ديجا بقات شي ان موا اي ديمي كال مشيت وديت لا دوموند هما تيبغوا 2 موا 3 موا 2 mois 3 mois donc ce qui veut dire l'université de Lausanne انا هاد الانسكريبسيون هزني فيها الماء هذاك لافوا هذاك الشيء علاش قلت لكم انا جو فودري با كو vous faites que vous vous fassiez avoir d'accord فديما نحترموا هذوك 2 mois اللي قلت لكم 2 mois يديما 3 mois ديال لا دوموند دو فيزا ف بطبيعة الحال l'université ديال لوزان تتقول لكم لا جورني داكوي دانفورماسيون دي نوفوز ايتيديون دونك ملي تيصيفط لك لاتيستاسيون تيصيفط لك ايغالمون معاها جميع لي زانفورماسيون على لا بروميير جورني كان واحد كلشي لي زونيفرسيتي تيديرو سكون ابل لي بورت اوفيرت لي بورت اوفيرت سي اون جورني داكوي دانفورماسيون ديال لي نوفو ايتيديون كاع لي زيتيديون بعد اختار ما تكون تعرف فين ديبارتمون فين جاي باغ اكزومبل يقولوا لك القاصه الارض سي دو 1 وخصك تقلب عليها يعني السيمانه السيمانه الاولى تبقى توضى تبقى تسقسي هكا يقول لك هكا تينعتوا لك مي تماك تو تي اورغانيزي دغيا غتحفظ لونيفرسيتي دونك كاين واحد لا جورني داكوي خاصه بجميع لي زونيفرسيتي وكاين حاجه كاين كل بلاد مثلا لا فرنسا تعطيك الكونجي بوندون ليكول يعني يعني لي كونجي في لا بيريود يعني يونيفرسيتير يعني في هذاك الفتره اللي تتقرا فيها غادي يعطوك لي جور فيغيي اللي ما كايناش فيهم القرايه وما كايناش فيهم الخدمه تتكون ديجا عارف هادشي كله او ديبي و انا جو فو ريكوموند ايغالمون يعني بحراره لونيفرسيتي دو جنيف l'université de Genève انا كنت نفضل l'université de Genève
ولا سويس كنت نفضلها على لي زيتازوني وعلى بزاف على لا فرنسا على لا بلجيك على سميتو كنت نفضل لا سويس انا كومباري مع تو لي زوتر يعني بي علاش لان الدنيا عندهم قاده توتي اورغانيزي توتي بيان اكسيتيرا ولا في تكون في لا سويس الا كنتي تتقرا وتخرجتي من لا سويس تاع بلوس دو شانس يعني تلقى حياتك تتقاد يعني تدخل ديجا كاين لي زوبورتونيتي ترافاي مي تتقرا معاهم تي فورمي في لو دومين في دومين ديجا بحال لاندستري فارماسيوتيك ديجا تتلقى بلاصتك داكور لانسيرسيون بروفيسيونيل يعني تتكون مزيانه t'as pas, t'as pas de problème à t'insérer sur le plan professionnel. D'accord. J'encourage les étudiants, les bacheliers, les étudiants marocains, les universitaires, les licenciés, أنهم يحاولوا يشوفوا مع l'université de Genève ou l'université de Lausanne. ولكن قلتها لكم si vous n'avez pas les moyens financiers si vous n'avez pas les moyens financiers pas la peine انك تصدعوا راسكم مع لا سويس لان الفيزا ديالهم صعيبه تيطلبوا لك 14 مليون اونص على كل عام يعني ديال لي زيتود فضربوا حسابكم انا تنقول لك اللهم اني قد بلغت اللهم فاشهد ثاني حاجه لي رونسينيومون اكاديميك لي رونسينيومون اكاديميك فهضرت لكم ديجا على لونيفرسيتي هذه سي لونيفرسيتي ليبر دو بروكسل شوف oui d'accord l'université libre de Bruxelles فيها plusieurs disciplines وغادي نشوفوها لان ديجا كاين واحد لو غيد غادي يصيفطوه لكم الا هضرتوا معاهم دونك صيفطوا ليهم وغادي تشوفوا واحد لو غيد اللي هو تو لي بيان عندهم توت لي ديسيبلين اللي يمكن لك طيح ليك على راسك موجوده عندهم كاينه واحد لونيفرسيتي فرونسيز اللي هي لونيفرسيتي ليون 1 سيونس scolarité deuxième cycle bâtiment 761 les candidats dont l'inscription en deuil se mise et refusée au conseil scientifique ne pourront s'inscrire en maîtrise que s'ils ont présenté un dossier de commission d'accès direct en deuxième cycle et que leur candidat a été accepté. Donc, dossier à retirer à partir du 15 mai et à retourner avant le 23 juin au service scolarité deuxième cycle يعني اش بغاو يقولوا لك دابا مثلا قلت لكم هاد لونيفرسيتي كتبوا عاوتاني يونيفرسيتي دو ليون 1 فقال لك مثلا الا درتي اون دوموند d'inscription en 2A يعني واحد ليتيديون ماروكان مثلا عنده ان نيفو باك بلس 4 عنده ان تري بون دونك انا تناخذ بعين الاعتبار عنده ان تري بون دوسي يونيفرسيتي يعني نقاط زوينين مونسيون في لا ليسونس ولا في الدوغ عنده يا ريان ادير فقالوا لك بان الا دا هو une demande d'inscription un 2A un diplôme des études approfondies par troisième cycle وديجا توفيزا ليه الدوسي بور اون ريزون او اون اوت فما يمكنش يقول لهم بغيت نتانسكرا بهذاك لو دوسي بغيت نتانسكرا يعني في باغ اكزومبل في ان دوزيام سيكل خصك عاوتاني تدخل دير اون دوموند دانسكريبسيون او دوزيام سيكل الا هما رفضوا لك هذاك الدويه الا رفضوا لك هذاك الدويه ديالك لانسكريبسيون او الدويه ما يمشي بهذاك لو دوسي غتقول لهم انا بغيت ندير اون دوموند دانسكريبسيون او ندير اون دوموند دانسكريبسيون الدوزيام سيكل نو خصك عاوتاني تعمر ان اوتر دوسي دو دوموند دانسكريبسيون تعمر دير فيه لا ديسيبلين اللي بغيتي داكوغ هادشي اللي بغاو يعنيو ليك غادي نشوفو دابا ce qu'on appelle
Centre régional des œuvres universitaires et scolaires de Lyon, Saint-Étienne. Dossier d'admission dans un logement du CROUS, 80 service de logement. دابا كل université عندها ce qu'on appelle يعني واحد لو سيرفيس دو سكولاريتي وعندها واحد لو سيرفيس دو لوجمون. فانت الى تاكسبتيتي في اون يونيفرسيتي فخصك تعرف بان خصك تقلب تقول لهم اعطوني لادريس ديال لو سيرفيس لوجمون. فمثلا هاد لو سيرفيس لوجمون ديال ليون موجود في 59 rue de la Madeleine 69 365 Lyon CEDEX 07 وداير également téléphone ديالهم 72 93 13 72 80 13 00. دونك هذا غير باش يبينوا لك بان هذا سي لو بلان دو فيل ديال ليون. D'accord. Donc, le CROUS de Lyon, CROUS Lyon Saint-Étienne. Donc, بطبيعة الحال كل université باش تاخد انت بلاصة في ان لوجمون في ان سيتي يونيفرسيتير ولا ان كومبوس يونيفرسيتير خصك ديجا تعمر سكون ابل دي فيش d'inscription. Le logement, tu confirmes le nom, le prénom, la date de naissance, la nationalité, واش عندك لابوس ولا ما عندكش, l'adresse des parents, يعني إلا كانت عندك لا بورس ديروا لهم لا دات ديال لا فان ديال لا بورس, numéro de téléphone permettant de joindre la famille, بحال ما خلصتيش, adresse où doit parvenir la décision. يعني انت درتي هاد لا دوموند هاد لا فيش دانسكريبسيون عمرتيها pour avoir un logement, يعني فين بغيتيها توصلك. دونك لاني دوبتونسيون ديال البكالوريا تديرها, également les prévisions ديال العام, يعني مثلا شنو هي لا ناتور دي زيتود اللي باغي, اشنو هو ليطابليسيون فين غتقرا. داكور. فكلشي هادو هما لي زانفورماسيون اللي تتعطيهم pour avoir accès au logement. Sans oublier qu'il y a des informations diverses que vous jugez utiles de nous faire parvenir. يعني اي انفورماسيون بانت لك بان مزيان يعرفوها باش تسهل عليهم انهم يعطيوك لو لوجمون تقدر تحطها تماك. داكور. غادي نشوف دابا واحد ليكول اللي معروفه حتى هي اللي هي ليكول Polytechnique fédérale de Lausanne, EPFL. D'accord. Donc c'est la Suisse, donc c'est-à-dire École Polytechnique fédérale de Lausanne. C'est une très bonne école, d'accord, pour ceux qui sont intéressés à tout ce qui est technique. D'accord. Donc déjà هضرنا على l'université de Genève وعطيتكم l'adresse ديالها, عطيتكم l'adresse ديال, هضرنا على l'école EPFL, c'est-à-dire l'école fédérale, l'école polytechnique fédérale de Lausanne, وهي فيها différentes disciplines. D'accord. Surtout l'ingénierie, ingénieur mécanicien, ingénieur civil, ingénieur en génie rural, كاين flash sur la vie générale, c'est des flashs, des informations sur la vie يعني في l'école polytechnique fédérale de Lausanne, et comment étudier, فهمتي, هادو كلهم des informations مهمة. كاين ingénieur chimiste, كاين également l'ingénieur mathématicien, l'ingénieur informaticien, l'ingénieur en sciences des matériaux, également هذاك لو كاتالوج اللي غادي يعطيكم ولا دخلتوا لو سيت ديال هاد ليكول بوليتكنيك فيدرال دو لوزان غادي يعطيكم سكون ابل كاع لي زانفورماسيون على الكور دو ماتيماتيك مثلا سبيسيال, و également يهضروا لكم على لي كونديسيون d'admission
وعلى لو ديتاي ولا لو ديسكريبتيف ديال chaque programme. Ce qu'on va voir maintenant, c'est les écoles, les universités canadiennes غادي نخليهم انا هما الاخرين. داكور. غادي نشوف دابا هذه كي l'université. كاينه واحد لا فاكولتي تتسمى faculté de médecine Necker enfant malade. Il y a normalement si une université تتسمى université René Descartes. المهم تقول université René Descartes ça s'écrit René Descartes ou Descartes avec S à la fin. Donc faculté de médecine Necker enfant malade. انا تنعطيكم جميع les universités اللي عندي وانتم تختاروا اللي بغيتو. مي كيكون انا ديجا في les universités françaises كاينه l'université Aix-Marseille 2, c'est une très bonne université كاينه في مارسيل. كاين l'université Claude Bernard وكاين l'université ديال Perpignan. داكور. هادو تنصح بهم انا لي ماروكان. وكاين l'université de Genève, la Suisse, ou l'université de Lausanne, également en Suisse. Il y a des informations autres اللي تنعطيكم تقدروا تقلبوا عليهم وتشوفوا ربما يعجبكم لان يعني لي زونيفرسيتي اذواق كل واحد اش باغي. فهاد سيرفيس ديال لي تيز داكور. هادو اش نقول لكم كان دات لهم اون دوموند une demande d'inscription. Donc, j'ai le regret de vous faire savoir que les certificats de maîtrise délivrés par notre UFR, d'accord, sont réservés aux médecins, vétérinaires, pharmaciens et odontologistes. Les scientifiques doivent prendre leur inscription auprès de la faculté des sciences. يعني هاد l'université. Donc, veuillez agréer monsieur l'assurance de mes sentiments dévoués. Donc هذاك الشيء اش نقول لكم لانفورماسيون تري امبورطون تكونوا عارفين لانفورماسيون. فمثلا هاد لونيفرسيتي روني ديكارت كاينه في لا فرانس داكور. سي 156 rue de Vaugir Ad 75 73 0 Paris Sidex 15. Le téléphone c'est le 16.1 entre parenthèses 40 61 54 20 54 21. Donc il suffit de mettre université René Descartes. ولكن هذه بلا ما ننصحكم لان وريتكم دي زونيفرسيتي احسن من هذه. فهذه اشنا هي لا ميتريز تتعطى uniquement les médecins ou les vétérinaires ou les pharmaciens ou les odontologistes. اي واحد عنده فورماسيون scientifique بحال لي بيولوجيست بحال لي زيمينولوجيست بحال لي بيوشيميست ما ياخذوهاش. داكوغ. هادشي اللي بغيت نقول لكم. هادي اونتر بارونتيز. كاينه اون اوتر يونيفرسيتي اللي هي Université de Paris Sud, service de validation des acquis, campus universitaire, bâtiment 336 91 405 Orsay CEDEX. Au téléphone هو 69 41 70 66. هاد l'université de Paris Sud تقدروا تديروا ce qu'on appelle une demande d'inscription à une maîtrise de biologie moléculaire et génétique. D'accord. وتشوفوا رغم ان هاد اليونيفرسيتي معروفه بلو فات انها الكوتا ديالها تيكون كومباري مع لي زوت. هادي شويه عندها واحد السيستيم سيفير في لوكتروا ديال لي انسكريبسيون لي ستوديون ايترونجي. كاين واحد لونيفرسيتي اللي غنشوفو ايغالمون هي لونيفرسيتي دو كان باز ديال كان باس تيري نورماندي
Esplanade de la Paix, 14032, Cannes CEDEX. D'accord? تقدروا تديروا ce qu'on appelle une maîtrise تطلبوا une maîtrise en biologie ولا تطلبوا انكم تبريباريو ou de vous inscrire si vous êtes juste bachelier تطلبوا une demande évidemment pour préparer une licence en biologie. D'accord? فهادو تنقول لكم le service de la scolarité générale téléphone ديالهم هو le 31 45 53 27. فالحاجه اللي خصكم تعرفوا l'université c'est université de Cannes basse Normandie Esplanade de la Paix 14032 Cannes CEDEX. L'université de Nancy 1 ديجا عطيتها لكم فغادي نعاود عاوتاني نعطيها لكم. Université de Nancy 1 faculté des sciences l'adresse ديالهم c'est ufr-s.t.b-boulevard des Aiguillettes boîte postale 239 54 506 Vendeuvre LES Nancy CEDEX au téléphone هو 83 91 22 93. تسمى l'université de Nancy 1. l'université de Nancy 1 كهي مزيانه كنلقى فيها واحد البروف ديالي قرا فيها لا بيوشيمي هو قال لي مزيانه مي انا ما فريمون ما تنعرفهمش مزيان. مازال لونيفرسيتي ديكس مارسي 2 تنعرفها لونيفرسيتي ديال كلود برنار تنعرفها لونيفرسيتي دو بيربينو تنعرفها لونيفرسيتي دو جنيف تنعرفها لونيفرسيتي ايفيدامون ديال لوزان تنعرفها. داكوغ فبطبيعه الحال شفنا ديجا هضرت لكم على لونيفرسيتي دو كان وهضرت لكم دابا نهضر لكم دابا على لونيفرسيتي اللي قلت لكم ديال كلود برنار. لونيفرسيتي كلود برنار هي في ليون 1 داكوغ اكاديمي de Lyon direction administrative des études scientifiques. Donc l'adresse ديالهم هو bâtiment entre guillemets le quai 43. غادي نعاودها لكم باش نقول لكم كيفاش تكتبوها. غاديو باتيمون ديروا واحد ليسباس entre guillemets تدير LE espace وغادير كولون UAI espace 43 وتسدوا لي guillemets tiré donc 43 boulevard du 11 novembre 1918 tiré 69 622 Villeurbanne CEDEX. Téléphone 72 44 80 00. Télécopie ou le fax 72 43 14 29. Donc il suffit انكم في جوجل تديروا Université Claude Bernard Lyon 1 وغادي يخرج لكم لادريس كله ديالو. تقدروا تديروا ce qu'on appelle pour les étudiants de licence ou là pour les bacheliers les باغي يديروا une licence تما تشوفوا اما la microbiologie ou là également l'écologie. C'est une très bonne discipline. الحاجه اللي بغيت نهضر هنايا هو على l'université libre de Bruxelles. هاد l'université libre de Bruxelles comme le nom l'indique, d'accord, c'est en Belgique. Enfin, bureau des admissions et des équivalences.
bureau, des admissions et des équivalences. CPI 260, boulevard du Trophée 2, B-1050, Bruxelles. Au téléphone, 32-2 650 29 46. Au téléfax, 32-2 650 28 72. Donc l'Université libre de Bruxelles, la Belgique, c'est également une très très bonne université.